Brico Déco vous est présenté par Coral Peinture, spécialiste de la peinture décorative, bâtiment et industrie. صباح الخير عليكم، مساء الخير عليكم، الزول في اللون. مرحبا بكم في لا 4e émission تاع l'humidité. قلنا l'humidité فيها 3 sources. La capillarité, donc les remontées, on a هضرنا déjà على les solutions. Deuxième, c'est les infiltrations d'eau, اللي يجونا من البرا, donc problème من l'extérieur. Ou le troisième هو le plus courant, وحنا اللي نكريوه, قلنا la condensation. Donc قلنا le taux d'humidité في الدار لازم يكون entre 40 et 55%. واش معناتها لو كان يكون قل دونك l'air تاعكم يكون vraiment sec et ça c'est pas bon donc ماشي مليح. ولا ديباسينا 55% donc ça veut dire que le taux d'humidité راهو très élevé. واش يقدر يبروفوكي لنا des maladies parce que عندنا des microbes, des acariens, on a des lichens et هاد les microbes كاع c'est ce qui provoque justement une pollution de l'air عندنا اللي en général تكون 15 حتى 20% اكثر من la pollution تاع برا. C'est très important la condensation, j'insiste, c'est un problème اللي نقولوا في يدنا باسكو حنا اللي نكريوه. وكيفاش تعرفوا ولا عندكم donc l'humidité justement عندكم un problème d'humidité في الدار dû à la condensation. كي تصيبوا باغ اكزومبل الحيط تاعكم مشمخ راكم تشوفوا باغ اكزومبل في الكوزينه منديه تصيبوا في لاصال دو با خطرات ميم في لي شومبر في لي كولوار تصيبوها كاع منديه سا فودير عندكم بزاف لوميديتي في الدار ولا شفتوا لا موازيسور دونك دعوه بدات تولي شويه كحله لازم تتريتيوها دونك جبت لكم ان برودوي بور تريتي جوستومون دونك لا موازيسور في الحيط كي تكون عندكم كحله نعاودوا نغسلوا كومبليتمون لا موازيسور باسكو سي دي ميكروب باش ما نخلوهمش في الحيط قبل ما نعاودوا نصبغوا ومن بعد نمشيو لي سوليوشن efficace باش ما تعاودش ترجع لنا هاد لوميديتي. الوغ لا سوليوشن الاولى هو واش لو كورون دير ماشي نفتحوا الطاقه نفتحوا التواقي باش نعملوا لو كورون دير. التواقي نفتحوهم مليح الصباح والعشيه علاش باسكو الصباح اللي راح نديروا بزاف لوميديتي مع كي نوضوا لا دوش اكسيتيرا طياب. في الليل سي باغي كي ندخلوا كاع للدار سي ا سو مومون لا كون فا كريي دو لوميديتي. سي بيان قلت لكم تفتحوا التواقي كرييو لو كورون دير. Donc, deuxième solution, la plupart دايرين donc des PVC, donc des fenêtres complètement hermétiques, مغلوقين. لازم فهادوك les fenêtres يكونوا d'une perforation. تسمى يكونوا كاينين d'ailleurs même des systèmes de perforation, donc des petites aérations avec فهادوك التواقي. كاين d'autres solutions كيما par exemple les ventilations automatiques. كاين les échangeurs d'air. C'est des déshumidificateurs. وكاين اللي رونوفلي لكم كاريمون ليغ تاع الدار ويعاود يرومبلاسيه بلاغ نقي وفريشك دونك دو ليكستيريور. لا فونتيلاسيون هي لا بلو سامبل كيما باغ اكزومبل في لا دوش اوبليجي كي تكون او مومون دو بروندر لا دوش نخلو لو فونتيلاتور يمشي باش يخرج كومبليتمون هذيك لا فابور دو اي دي كون فيني لا دوش مليح تخلو كومبليتمون الباب محلوله باش طايريها. Donc vous voyez que l'humidité, la condensation, c'est nous qui la créons. Nous avons produit فيها في الدار. نقدروا donc نتحكموا فيها غير بالايراسيون. Bien sûr, ولا عندكم déjà le problème, ما تنساوش باللي نقدروا نستعملوا اليوم on doit utiliser un produit pour traiter هذاك les moisissures اللي عندكم déjà في الدار. Donc واش بقى لي نقول لكم على بالك عندكم des questions. N'hésitez pas, vous posez vos questions à tout moment sur la page Facebook تاعنا Brico Déco. ولا ما كاش في السيت انترنت تاعنا www.decorama.dz. كملنا مع المشكل تاع لوميديتي وان شاء الله تكملوا معاه انتم ثاني. ا تري بيانتو في بريكو ديكو. سلام. يا اختي كاتف Brico Déco vous est présenté par Coral Peinture, spécialiste de la peinture décorative, bâtiment et industrie.